سلام كبرات تاتلتي channel جرا فلتات كمي كأنكم نقعنا بالchannel بلحن متأخم تصار كليت كنبلن كلنا درجة بزجزيزي ببز حزب فلات أبوز حساب كن رخبون خلن بترجع جامر ما نسمعوا عينت حمام كوين الله إذا ما أنت رأيلنا تصار كليت حدا خفتهم ببز حزب فلاتون ببز حساب دم هاد قاعد زخلن عينت حمامات لازخنا يومالتي أبقى لكن جوجي الرداد أنا تصار كليت حيزوز أن حساب قالوا كمي أنت رأيلنا تصار كليت نايب حكي قالك أبقى كلاتنا خركب زي بقولهم دقات نجارات بمجاب أبقى ليتنا كوف إلو زتعرف زمسلو دم على زد ما جوجي الرداد أيوة مالتي أنت رأيت تصار كليت مو أنت رأيلنا كاب معدناتن كالوتن أبشان بوكوش أنتي كاب زركبو مالتي ترى نجارات تأخخيبو ننحد حدهم تتححيزهم قال درق زبالة ويكاترر زبالة نجار بمفتقر أبقى ليتنا كوف زبل نجاري مالتي سلازي زد ما كاب دك أنستيون العلي أبلك تبعتيو ببزحي يركب مالتيو أبزلهم مدبنا دما بخميد أيز فتر بقفنا كاب استمجبنا وقالت ترى نجارات كاب زي كونس بخميز فتر بزيادة أنت أخذت أنكون ما بقاسيون حمام كليت ببزح خمس حجكن نسمع ببزحي نخفلات وكان أبوز حساب كن رخوز جبراسي كميز فتر أنت ما بقاست أنكو زبل كن رينا كلا دما أنت عينت ملكتات كألو جز بس حكى كأل سمعني نزمت أنا ملكتات كل خلي وين أنا وين كل محجز جات أمنا ندخل بدأ بزخر قطر أنت عينت ملكتات يهبنا نزبل دما هنرينا أتسال سايد ما بعلى خطف يخلدو حمام كليت ماي بمستاي كم زير كحت تفوت خلي خا قال سمعنا نخونينا جن بعلى خطف يخلدو بزي حكمنا بزي مخاد أبقى زهنة فو نخل دينا نزبل مالتيو قال أنت يا لب بخميك كنكلا خلو نخل ويقدموا إذا تأرز أب كلنا كي تفترة ويكاني مستفترة منا بزخبر الدرجة هاي بس حن كله بخميك كنكلا خلو نخل نزبل كذا قصيلنا دم أما جاكبنا خمي يسألو كمي كن جبالنا أنت كخنا وجد علنا مالتي مهناتو تصار كليت على كاستبه لسب أما جاكبو كعري سلازم الجرام مالتي سلاز أما جاكبنا كمي يخون نزبل كنرينا أمو داس ما تصار كليت زلوا سب أبجيزي وأنت رازي تحكموا كم توزخل سعبينات انتايو أبكالاتنا ويدما أبكالك في أكلاتنا كم توزخل تجمع اللوديو نزبلو حسابات تويلنا أبزا مدمنا هنريوينا كسام ودأتم سيحبيركم كتنحو بخبري عدم هالرين بار كم تقدمنا حتتنا تتصار كليت بخما يزفتر تانكي ويك عم بقسيو انتايو نزل مجمرة بخما يفتر انتايو تانك أناتو انترايلنا أبشنتنا معدنات أسيد كالو تحسطاتن يركبيهم قال خفتهم أبشنتنا زركب معدنات زبلنا نابنت كالشيم صوديوم زبهال كومخا أوكزاليت نبلوم يوريك أسيد زياتهم أبشنتي كابزر كابو كلا تحسوتاتهم مالتيو كابزهم استتقصو كابعان العلم الزخونمو مخامس التوستيغو واحد فساسي نوسد سبات مسنخون نادرقون حدهم يتححزمو حدا درق زبالة ترر زبالة تأثر زمسل نجار يفترو مالتي إذا خاني أو تحت أرجزي أو وارح كفت أريخلي أو عمتاتون كوسد يخليو مالتيو إذا حجت عندي ما بقاسي تانكي إنه بلاقيو مالتي سلازي إتي أبشن تنازلوا معدنات ببزحي الزخونمو فساس دما بوحد من سنوسد زي تمتقط أنا سلازي خون كلتيو اتندا تررن نحد حجما نتتححزه أبكالاليتنا كوفي بال مالتيو سلازي تتصار كليت نلولنا أزيو كنت تتصار كليت كبال كله أبكالاليتنا تراي كا يكونن أبتبوتاتنا كلاليت كمون صافحنيا زبصح خون يخليو مالتيو ملكتاتو خنتا يمثل ندحرايلنا كافت زقللن أب كله نرخبون كسابت زخبده كنرينا اتقدماي اتببزح زرقه ملكت كانزا تحتواي كفال حقوق كبابي ايو مالتيو زغانزازي كاب تحت حنبرتنا خباب تبقيسو نغون نقصو لعل قصو كزرقح دما يفلطنا مالتيو اجي ازي تصار كليت ناشتولو كساب زعبي يخيد مالتي تستاكب تصار زمسل نغرسي كاب ناشتو كساب عبيتي ايو كم عقني فرالاي مالتي زي زبزح غيزي كاب قليل كساب ازي كبد زبله كخون يخيل مالتي بو انصار دما زغانزازي كاب قليل زبله كساب ازي كبد زبله كخون يخيل مالتيو كال انت ملكتات علو ندحريلنا هاني عقرقر مبال تملاس كم دما دم تحوسو شنتي اذا حجز دم تحوسو شنتي بخمي ندحريلنا ابقليو اتي استاكب تصار زمسل نغر نتي منادق تبوتات ناي شنتي يخون نت ناي كولاليت كلا እንዳተንከፉ እንዳሃረሞ ስለዝخيد ወደም استحوسو ሽንት ድማ ክንርኢ ንኽእልና ማለት እዩ ኣብ ገሊኡ ድማ ምሻን ዘይምኻል ጠቕላላ እነቲ ቱቦታት ሽንትና ይዓክቶም ወተፀፀር ሽዑ ጠቕላላ ምሻን ዘይምኻል ውን ክበፅሕ ይኽእል ማለት እዩ ከምዚ ዓይነት ምልክት ክንርኢ ንኽእልና ካልእ ረስኒ ወይ ከዓኒ ከምዚ ናይ ደበና ዝመስል ምልክት ዘለዎ ሽንቲ ሙኻምስ ጨና ዘለዎ ብርትዕ ዝበለ ጨና ዘለዎ ሽንቲ ውን ክንርኢ ንኽእል ኢና ተወሳኺ ናይ ድማ ከምኡ ኣዝዮም ብዙሓት ናሽ ምልክታት ካልኦት ውን ኣለዎ ማለት እዩ እዚ ተፈጢሩ ዘሎ ፀፀር ኣዝዩ ንእሽተይ እንተደኣ ኮይኑ ብዙሕ ምልክት ኣይርኤናን ዝበዝሕ ግዜ ብዙሕ ምልክት የብሉን ባዕሉ ድማ እንዳተሰባበረ ምስ ብብዝሒ ፈሳሲ ከም ዝወሰድናዮ መጠን እንዳተሰባበረ ካብ ኣካላትና ይወፅእ ማለት እዩ ገሊኡ ክልተ ሰሙን ክወፅእ ክእልኩም ከከም ጊዜን ከከም ዓቐኑን እንዳወፅእ ይኽእል ማለት እዩ ኣብ ገሊኡ ግን ብማይ ወይ ከዓ ብፈሳሲ ጥራይ ክወፅእ ዘይክእል ኣብ ኮላሊትና ኮፍ ኢሉ ዝተርፍ ሳይዙ ድማ እንዳገጀፈ ዝኸደ ወይ ከዓ ንገጅፍ ክኸውን ይኽእል ማለት እዩ ስለዚ እቲ ንእሽተይ ዝኾነ ምልክት ብዙሕ የብሉን ብፈሳሲ ድማ ስለ ዝጠፍእ ብዙሕ ዘጨንቕ ኣይኮነን እቲ እንዳዓበየ ዝኸደ ግን እዚ እቲ ፀገም
ይኹን ዶ ልሕጂ ሙፃ ዛቤስ ክሳብ ሰርጀሪ ኦፕሬሽን ምግባር ስለ ዝበፅሕ አው ከይበፅሕና ከመይና ንከላኸሎ ንዝብል ካ ወርዲልና ክንሪና ማለት እዩ ካልእ ካኒ እንታይ ኣሎ ክፋላት ኣለዎ ፀፀር ኩሊት ሓንቲ ዓይነት ጥራይ ይኮነ ወይ ከዓ ብሓደ ዝቆመ ጥራይ ይኮነ በብቲ ዝቆመሉ ዓይነት ትሕዝቶታት ይፈላለዩ ማለት እዩ ገለ ካብቲ ክፋላቱ እንታይ እንትራኢልና እቲ ካልሽየም ኦክዛሌት ዝበልናዮ ካብቶም ማዕድናት ማለት እዩ እንደገና ካልሽየም ፎስፌት ኣሎ በቲ ሽሙ በቲ ትሕዝቱ ብኡ ይፅዋዕ ማለት እዩ ካልሽየም ኦክዛሌትን ካልሽየም ፎስፌት ስቶን ተባሂሉ ይፅዋዕ ማለት እዩ እዚ ኸኣኒ እቲ ኦክዛሌት ዝበሃል ትሕዝቶ ኣብ ኣካላትና ብብዝሒ ምስ ዝህሉ ወይ ከዓ እቲ ካልሲየም ዝበሃል ብብዝሒ ዘለዎ መግቢ ወይ ድማ ብምምጋብን ክፍጠር ዝኽእል ማለት እዩ እኹል ፈሳሲ ኸ እዚ ሕጂ ካብቲ ኣመጋግባና ዝረኸብናዮ ብብዝሒ ጥራይ ዘይኮነ ፈሳሲ ድማ ኣዝዩ ውሕድ ብምስታይ እዚ ክልቲኡ ዘይምምጣን ይመፅእ ምኹም ተቐዲምና ዝበልናዮ እዚ ካልሽየም ኦክዛሌትን ካልሽየም ፎስፌትን ዝበልናዮ ፀፀር ዝመስል ክፍጠር ይኽእል ማለት እዩ እዚ ኣብ መብዛሕትኡ ሰብ ዝርከብ እዩ ዝበዝሕ ሰብ ፀፀር ኩሊት ኣለኒ እንተዳኢሉስ እቲ ቀዳማይን ኣብ ብዙሕ ሰብ ዝርከብን እዚ ዓይነት እዩ ማለት እዩ እቶም ካልሽየም ኦክዛሌት ዝበልናዮም ካብ ምግቢ ክርከቡ ይኽእሉ እዮም ወይ ከዓ ብብዝሒ ሰም ብምምጋብ ክኸውን ይኽእል እዩ እንታይ እዮም ተዳኢልና ስትሮቤሪ ብሉቤሪ እንብሎም ካልእ ፉል ንኣብነት ፒናት ዓይነታት ፉል ከዓ ካልኦት ማለት እዩ ፒናት ንባዕሉ ኣልመንድ ወይ ከዓ ለውዚ ተባሂሉ ዝፍለጥ ማለት እዩ ብሓፈሻ እዚኣቶም እውን ክኸውን ይኽእል እዮም ካልእ ከዓ ብጥሪኡ ወይ ከዓ በሲሉ ንበልዖ ሓምሊ ብሓፈሻ ማለት እዩ እዚኣቶም እንታይ ብብዝሒ ናይቲ ካልሽየም ኦክዛሌት ወይ ከዓ ካልሽየም ፎስፌት ዝበልናዮ ማዕድን ናቱ ትሕዝቶ ስለ ዘለዎም እዮም እዞም ምግብታት እዚኦም ብብዝሒ ብምምጋብ ክእክቦ ዝኽእል ማለት እዩ እቲ ካልኣይ ዩሪክ ኣሲድ ንብሎ እዩ ማለት እዩ ካኒ ብዩሪክ ኣሲድ ብምህላው ብብዝሒ ዝፍጠር ፀፀር ነገር እዩ ማለት እዩ እዚ ካብ ምንታይ ዝርከብ ብብዝሒ እዚ ዩሪክ ኣሲድ ንብሎ ካብ እንስሳታት ውፅኢት ንምገቦ ምግብታት ንኣብነት ቀይሕ ስጋ እንቋቑሖ ካልኦት ካብ ኣኒማል ፕሮቲን ኢልና ንፅውዕካ ካብ ናይ እንስሳታት ውፅኢት ዝኾነ ፕሮቲን ንምገቦ ማለት እዩ ካብኦም እዩ ዝርከብ ማለት እዩ ካልእ ከኣኒ ብዘይካ እዚኦም ካብ ኣልኮል ቢራ ንባዕሉ ማለት እዩ ሕጂ ካብዚ ዝርከቡ ካብ ዩሪክ ኣሲድ ካሎ ብሰንኪ እውን ክፍጠር ይኽእል እዩ ማለት እዩ ኣዝዩ ብብዝሒ ዝምገቦም ሰብ ብከምዚ እውን ክፍጠር ይኽእል እዩ እቲ ሳልሳይ ሰርቫይት ዝበሃል እዩ እዚ ከኣኒ ብተደጋጋሚ ናይ ባክቴርያ ኢንፌክሽን ወይ ከዓ ናይ ባክቴርያ ነድሪ ወይ ረኽሲ ኣብ ኣካላትና ምስ ዘጋጥም ካብኡ ዝተበገሰ ክኸውን ይኽእል ማለት እዩ እቲ ናይ መወዳእታ ሲስቲን ዝበሃል ካብ ውርሻ ዝመፅእ ዘለዎ ነቲ ሲስቲን ዩሪያ ዝበሃል ናይ ዓይነት ፀፀር ዝፍጠር ኣብ ኮላሊትና ንዑ ይፈጥሮ እሞ ብሰንኪ እዚ ከኣኒ እቲ ኣብ ኮላሊትና ኮፍ ኢሉ ዝርከብ ፀፀር ዝመስል ነገር ይፍጠር ማለት እዩ ስለዚ ኣርባዕተ ዓይነት ከከም እቲ ፀፀር ኩሊት ክንብል ከለናስ ሓደ ድርቕ ዝበለ ነገር ጥራይ ዘይኮነስ ካብዚኦም ዝተፈላለዩ ካብ መጋግባናን ካብ ካልእ እውን ካብ ውርሻን ዝመፁ ዓይነታት እውን ኣለዎ እዩ ማለት እዩ ሕራይ ጠንቁር ኢና ግን ከም ጠንቂ እኳ ዘይኮነስ ከም ካልኣይ ጠንቂ ወይ ከዓ ከም ሪስክ ኮይኑ ክመፅእ ዝኽእል ከም መበገሲ ክኸውን ዝኽእል ከኣኒ ካልኦት ክንጠቅስ ኢና ማለት እዩ እቲ ቀዳማይ እኹል ፈሳሲ ዘይምውሳድ እኹል ፈሳሲ ዘይምውሳድ ንባዕሉ እቲ ማዕድናት ዝበልናዮ ዓንቶይ ተኣኪቡ ነንሕድሕዱ ተታሒዙ ኣብ ኮላሊትና ኮፍ ክብል ይገብሮ እዩ ማለት እዩ ስለዚ እኹል ፈሳሲ ዘይምውሳድ ንባዕሉ ናብ ከምዚ ሳዕቤን ከምፀልና ይኽእል እዩ እቲ ካልኣይ ብዙሕ ሶዲየምን ብዙሕ ሽኮር ዘለዎ ምግብታት ብብዝሒ ምዝውታር ከምኡ ድማ ካብ ስድራና ከኣኒ ብውርሻ ዝመፅእ ማለት እዩ ካብ ስድራና ሰብ ዝኾነ ፀፀር ኩሊት ኣጋጢሞ እንተዳ ነይሩ ኣባና ከጋጥም ድማ ይኽእል እዩ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ብውርሻ ዝመፅእ ማለት እዩ ካልእ ከኣኒ ናይ ሽንቲ ቱቦ ምዝዕፆ ሽንቲ ቱቦና ምዝዕፆ خاني زتأثر كفتر يخلو كان كم مبجسي كخون يخلي مالتيو كله كاني نايكسعة وناي معناته operation وسيرجري جيرو زفلت ساب كاني كأوت تبجسون زتأثر كليت كمعبل يخل إيو مالتيو كله خان تهلو حدا مدهنيات زوستو قال حمام حضور حمام نابنت زلهم سبات مو مدهنيات زوستو انتقينهم كافت مدهنيت زتل على زتأثر زك فتر يخل إيو مالتيو بزي كازم زر أنا يمكن بسنكي حضور حمامات ونك متزي يخلي كم مبجسي كم كال أي مخنيات كوينون كقرب زخلو مالتيو اتقدماي شكورا زلو سب كلاي حمام دم بزحي زلو سب لعل عقن كبدات زلو سب ناي معناتو ندري ويرخسي أقاتيمو زنبرا ويكا زلو كالكاني نايعتمتي حمام أوستيوبوروسيس تباهي زفلات مالتيو كم زعينت حمام زنبرا سابون ويكاني مولو ويكا فرق نفسو بارالايز خونه ساب كاني مالتي لذي بسن كزم حمامات زيوم كاني كم كالاي مخنيات كوينوم قريبو نازي نغار زكا قاددو يخليون كم مبقس كتقاسو يخلو إيو مالتيو سلازي كم زرعنا يو بزوح عينت كم تقوز يخلو كم مخنيات كقربو زخلو نغارات علو إيو مالتيو بخميك فواس يخل انت رايلنا نيشتي تأثر تي أبو كلايت نازلو نيشتي انت دا أخوينو أخول نبلو فساسي بموساد أما عالتي تحدث بمتن كبدو تتخوص دو زلو متن فساسي الله نعو أخول بموساد نتي تسوابيرو دقاء كوفي لزولو تأثر أبو كلاليتنا نعو كوغدو يخل إيو مالتي بجنت ملكع يوات مالتي ويكاني بزيكا بفساسي دما قل مدهاني تاتالو نتتأثر زمسل نغاري سباب رومو فساسي بزح مسوسرنا
ተናናሾ بقليلو كوجد يجبروا مالتي إذا حدا ميلاي كلاي عابد أتصر أنت الأخوين وكاني بنورمال فساس الستينة بشنت ملك عكوت زي كنت الأخوين مكاني بوتهم يرأيو كم تبلني أكولا اللي ترأي كونن أبتو بوتات كمون صفحين يخوني خليلنا نيرنا بوتهم يرأ عقنهم يرأ كلاي كزم توت أجمن ملكتاتهم من ترايو ببدرجهم كاني حب حكمنا كجبر اللهم يخلي مالتي تزخفة بدن كبت صح زخل أنت الأخوينو بسرجري إيو زوت مالتي لازم أزيوم بزحت هلو سرجري قرب مقبار تسب بزح عينات في اللعب زي حدش تمس تكنولوجيا زماتو بزحت بدمت ملكة كمون تبوت راينيشتي قراد فتيرومسي بمؤتاو بتتبو اوبريشن كيغبره بخون ملكعون كوت يغبري مالت سلازي عقنو كبدتو እንደገና خاني يتزلو بوتان يتزمصو صعبين انترايو بحكمنا نناتو مفتحي يوهابو مالتيو كم تزبلكم تزغدده تدابصيحو خاني حساب باوبريشن ويكاب سيرجري كوت يغبر مالتيو افتقدمنا انتلنا حتيتنا نيرنا بغزا رؤسخ خيد يخلدو تصركليت بزي وان عندنا حكمنا خيكدكو انا بغزاي كفتحو زدلي الناس كوغدي يخلدو انتراينا او بفلاي كاني يتعقنا يتتصر كاب 4 ملم نتحتي كاب 5 مالتي بحفشه نتحتي انت دا خوينو بزح زمطو ملكتن صقمن سلازيله اب غزا كوغدي خلي نزق نفلطو نبعلو حكمنا خيدنا بمرأي ايو مالتي سلازي كساب 80 ميتاويت بماي بفساسي اخول فساسي بموساد امغاغبانا بمستخال اب غزا كطف يخلي ج عقنو زلو بوتان كاني زمصو زلو صعبين نبعلو دما ترايو اب غزا وي كاب حكمنا كوسن يخل ايو مالتي اقدمنا خبمتاي نكلاخلو اقدمنا وي كاني يشتيكلو غنا كي عبي خلو تتصر بخمي كنوطو نخل انت رايلنا اقداماي اخل ماي بمستاي اخل زخونه فساسي معلتو خنوسد علينا مالتي بزي كان زنا يتصر نحفشو طعنا كولاليتنا ازي اقداسي ايو مالتي تخلاي كاني كم تقدمنا زبلنا وصيت انسسا زخونه زي بروتين كوصيت انسسا نرخبو كبفلك خبق احسغا نرخبو بروتين از مقناس ببزح زي ممغاب مشكو مصي خليلنا نيرنا از مقناس نبعلو كلاخلنا يخليو بزح شكور زي موساد صوديوم زلو مغبطات ببزح زي ممغاب كبدتنا نبعلو مستخخال اب مغاغبانا خا طرتات اوتس ወይ كانت አጃ حدش زخون ወይ كفرش زخونو فرتات كان بعل አራንሺ ለሚን ማለትዩ ወይ ካኒ በሐፈሻ ብዙሕ ተሰሪሖም ተዓሽጎም ዝመጽ መግብታት አለው ኮሙ ጠቅላላ ክንበጋብ ይብልናን ማለትዩ እንድሕዳ ተጸርኩሊት አለና ግን አምክል ኻልተራ መጽና ካኒ ተሰሪሖም ዝመጽ መግብታት ብዙሕ እንተ ዘይወሰድና ተመካሪ ይኸውን ማለትዩ እሺ ከምዝ ዝራናይ በከምዝ መንገድ ክንከላኸለው ንኽእሊና ከይተሐከመ እንተዳ ተሪፉኸ ከሳብ ክንደይ ጸገም ከምጻልና ይኽእል ወይ ክንተ ዓይነት ሳዕቤናት ኣለዎ እንተዳይልና ተቀዳማይ እቲ ዝኸበደ ወይ ካኒ ብብዝሒ ከምጾ ይኽእል እዩ ዝበልናዮ ጸገም ምዕጻው ቱቦታት ናይ ሽንቲ ቱቦታት ብሰንኪዚ ጸጸር እዚ ይዕጾውሞ ከይወፀ ምስተርፍ ማለት እዩ ሽንቲ ናብ አካላትና ክምለስ ይገብሮሞ ሕብጠት እውን ከጋጥም ይኽእል እዩ ማለት ስለዚ እቲ ቀዳማይ ዝፍራሕ እንታዩ ናይ ሽንቲ ቱቦታት ምዕጻው እዩ ማለት እዩ ተኻላይ ካኒ ናይ ኮላሊት ነድሪ ኢንፌክሽን كاني اتنين نايكولاليت رخصي يقاتم مالتي نايكو حجي ابرخص طراي كمان زي كونه كسب تي اكيد كيدني فيلر نبلو كاني قدمت مود اتا ستيج زلو حمام نايكولاليت كسب كندو كبصح يخلي مالتي ولا كو حساب كن مود اتا يبصح زبنا قدميو ግን كبصح يخلي مالتي كالخا ندري ناشنتي تبوتات معصاوي لنا يصنحنا بزيكات معصاوكا رخصي انفكشن كغبرلو يخليو مالتي تبوتات ناشنتي ስለዚህ ከምዛ ዓይነት ክብድ ዝበሉ ሳዕቤናት ስለዘለዎ ኣብ ገዛ ከኸደለዩ ጊዜ خطفي እንዳበልና ሸለልተ ዘይበልናዮ ይምከር ማለት ምክንያቱ ማይ እንዳሰተና ፈሳስ እንዳወሰድና خطف ዝኽእል ኣሎ ከምቲ ዝበልኩኹም ዕቢ ዝበለ እንተዳ ኮይኑ ወይ ከዓ ባዕቀኑ ግዝፍ ዝበለ እንተዳ ኮይኑ ግን ዝገደደ ሳዕቤናት ከምጻልና ስለዝኽእል ተራይና አይና ይሓይሽልና ምስ ዶክተር እንተተማኸርና እቲ ዝበለጸ ይኸውን ማለት እዩ ስለዚ ንሎም መዓልቲ ዝነበረና መደብ ነዚ ይመስል ተጠንቅቕና ኮላሊዝና ክንከላኸል ከም ዝግባና ብዝያዳ ክሕብረኩም ይፈቱ ካል መዓልቲ ብኻልእ ትሕዝቶ ክሳብ ዝመጽእ ብረኽቅነ